ڪاڪا وسايا مان سمجهان ٿو ته هاڻي سڄي ڄمار اسان جي هتي گذرندي. ڪير آهي جيڪو هاڻي اسان کي ڇڏائي؟ ڪاڪا رانجهن ڪوشش وڏي ڪندو. اڙي ڳالهه ته ٻڌ نه. رانجهڻ ڪوشش ته ڪندو پر هتي رانجهڻ کي ڪير سڃاڻي جو اسان کي آزاد ڪرائيندو. ڪاڪا پوء اسان هاڻي هتان آزاد ڪيئن ٿينداسين؟ جڏهن پوليس کي رحم ايندو ته پوء آزاد ٿينداسين. ڪاڪا نه نه رحم ڪونهي تنهن پوليس وارن کي اسان کي ايڏو ڪٽيو اٿئي. شايد اسان جي نصيب ۾ ائين لکيل آ ادا. مالڪ سائين ڀلائي ڪري من اسان هتان نڪرون. ڀلائي ٿيندي ڀلائي ٿيندي. او ڪاڪا سپاهي هيڏي آ. ٻڌ، هي جيڪو توهان جو صاحب آهي هن کي ماني گهر ۾ گهٽ ڏيندا آهن يا سڄي ڪاوڙ اسان جي مٿان ٿو لاهي. چپ ڪر، ويهه پوئتي. اسان کي پنهنجي همراهه مور جي خبر پئجي وئي آهي ته هو ڪٿي ڪم ڪندو آهي. رانجهن اسان سان مليو هيو پر اسان هن سان ڳالهايو ڪونه. پوء هو اداس ٿي هليو ويو. توهان کي ائين ڪرڻ نه گهرجي ها. هو پرديس ۾ اڪيلو آ. جيڪڏهن توهان هن کي دلاسو ڏيو ها ته هن جي دل خوش ٿئي ها. پر هن مٿان بي حيائيء جو الزام به تو ئي ته هنيو هو. هو ته راڻيء سان ڀوڳن مان عشق پيو ڪري، تون به هن کي پاتر ڀوڳن مان هڻي ها. هوريان هڻي ها. نه منهن ڇڏيس نه مٿو، نه پٺا ڇڏيس نه گوڏا. هڻي سجائي ڇڏيس. بي رحم، بي قياس، ظلمي، ساڙي ڇڏي. اها اسان جي غلطي هئي. هاڻي اسان ان کي ٻيهر ڪونه دهرائينداسين. رانجهن، اها خبر پئي ته ڪهڙو ڪم ڪندو آهي؟ آفيسر چئي پيو ته هو هڪ بنگلي تي ڪم ڪندو آهي. بنگلي تي هو ڪهڙو ڪم ڪندو آهي؟ ڪم ڪم هوندو آهي، هو ڪهڙو به ڪم ڪري. پر اهو ڪم سٺو ناهي رانجهن، ناهي سٺو، جيڪو آفيسر ٻڌائي پيو. ڇا ۾ سٺو ناهي؟ جڏهن نه تون ڄائو هئين ته تنهنجو گند تنهنجي امان پنهنجي هٿن سان صاف ڪندي هئي. تنهنجون لڱون تنهنجون اگهي توکي صاف ڪندي هئي ۽ توکي پالي جوان ڪيائين. ڇا اهو ڪم خراب آهي؟ ڇا هو اتي واڙا صاف ڪندو آهي؟ ڳالهه ٻڌو. مور جي ڪم تي ڪير به نه ڳالهائي. شام آفيسر اسان کي اتي وٺي ويندو. اسان سڀ هلنداسين. نه، ڪير به ڪونه هلندو. جيڪڏهن اسان سڀ گهڻ ڪري هلنداسين ته اتي ٿي سگهي ٿو ته مور کي به نه جواب ڏئي ڇڏين. صرف مان ۽ لولو وينداسين. پنهنجو ڪم ته ڦرايم ۽ مون کي به ڪم کان جواب ڏياريو. اسان صرف هاڻي ڪم تي ٻه وينداسين. بس منهنجو اهو فيصلو آهي. سوپ سيريل محبتن جو ماڳ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.